اے ݙیکھو، ݙیہدے پئے سئیں۔ اتوں چاکلیٹ تے تلوں پیلا مال۔ السلام علیکم، میرا ناں ہے دلدار۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل دلدار ولاگ۔ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو، اللہ تعالیٰ دے فضل نال تے کرم نال۔ اڄ دا ولاگ کرنے آں شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو، شیئر کر گھنو۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ اساں ہیں ٹائم کݨک اچ موجود ہیں۔ تہاکوں ݙکھائی ہاسے اساں کݨک نواب سیٹھ دی، کݨک کٹیج ڳئی ہے تے کݨک ٻدھی پئی ہے۔ ہݨ جیڑھے نا اساں او چا تے ڈھوندے پئے سے، ڈھیری لڳدی پئی ہے۔ سارا ٻتھا ݙکھاؤ چا۔ اے سئیں، اے بندہ اے چیندا کھڑے پئے سئیں، اے وی چیندا کھڑے، چواوݨ والا میں آں۔ ہݨ اے چویسی ایکوں۔ اے ہݨ چویسی ایکوں کݨک، چواؤ سئیں کݨک۔ اے ڳنڈھڑی ایندے سر تے آ ڳئی ہے۔ نال خیر دے۔ اے سئیں کݨک چو ڳئی ہے، بھائی چوی ویندی ہے۔ تے تہاکوں اساں ڈھیری وی ݙکھینے آں ڄلدے، تے کݨک اساں چیندے کھڑے ہیں، تے جیڑھے بھائی میرے چینل کوں سبسکرائب کرن، اے کلھا چیسی سئیں۔ اے چاتی ویندے کلھا ڄݨا۔ جی، جی۔ ݙیہدے پئے ہو اساں کݨک ڈھوندے کھڑے ہیں سئیں، تے ٹائم 10:30 دا تھیندا پئے ہیں ٹائم۔ اڄ ٹھڈا موسم ہے تاں اساں ول ہیں وجہ کنے اساں آکھے بھئی اڄ جیڑھا نا کݨک ڈھو گھنوں، تے ول جیڑھا نا دھپ پئے ویسی، تاں اساں ہیں ٹائم کݨک اچ کھڑے ہیں، کݨک ڈھوندے پئے ہیں۔ تے ہݨ ڈھیری لڳدی پئی ہے، شام کوں جیڑھا نا تریشل آ ویسی، ول اوں توں بعد جیڑھا نا شام کوں اساں تریشل لڳ ویسی، تاں اساں تہاکوں ویڈیو وی ݙکھیسوں تریشل کیویں لڳدی ہے تے داݨے کیویں نکلدن۔ حالے تریشل او لڳی کھڑی ہے پراں، تہاکوں ݙکھینے اساں۔ تے اے سئیں، اے ڈھیری لڳی پئی وے سئیں، اتھاں ڈھیری لیندے پئے اساں۔ او تساں ݙیہدے پئے ہوسو پچھاں خاکہ اݙدا پئے۔ اتھاں تریشر لڳی کھڑی ہے، اتھوں تریشر فارغ تھیندے، ویلھی تھیندے، ول ایں زمین اچ آ ویسی۔ اتھاں ڈھیر، اتھاں ڈھیر۔ اے سئیں، اتھاں قلفیاں والا آندا پئے، تے او ایں آسی اساں قلفیاں گھن تے کھانے ہیں۔ اڄ روزہ کائنا ہئی ساکوں، کیونکہ اساں کݨک ڈھووݨی ہئی، تے ول کݨک، گرمی جو ہے نا تنگ کریندی ہے، بھئی پیاس ٻہوں زیادہ تنگ کریندی ہے، کیونکہ اتنی ٹھڈا موسم وی کائنی، ہوا تے چلدی کھڑی ہے۔ تے ول وی پیاس دی ضرورت، پاݨی دی ضرورت بندے کوں تھی ویندی ہے۔ تاں قلفیاں والا آندا پئے، اساں قلفی گھن تے کھانے۔ تریشر لڳی کھڑی اتھاں، تریشر جیویں اتھاں آسی، تہاکوں اساں او ویڈیو ول ݙکھیسوں۔ تے اے تساں ݙیہدے پئے ہوسو کہ اساں اتھوں چا گھدی ہے کݨک، اے ڈھیریاں، اے بھریاں پئین تے حالی تساں ݙیہدے پئے ہوسو، اے بھریاں حالی پئین تے، اے اساں چیندے چیسوں، اے بھری جوان چاتی آندا پئے وݙے زور والی بھری، اے ݙیکھو سئیں۔ زور والی بھری چاتی آندا پئے، جیڑھی ہوسی 5 کلو دی۔ زبان ٻاہر نکلدی ہے، بھری چیندا ہے، 5 کلو دی بھری ہے نا، ایں وجہ کنے۔ کہاں لگی؟ یار، ڈھیری صحیح لاؤ یار۔ او تساں مار ڳئے پھدی۔ ہاں۔ لڑو نہ، لڑو نہ، لڑو نہ۔ یار، طریقہ ہے، ڳنڈھڑی اݙو آپ چاوݨی پوندی ہے ساکوں۔ ہاں، سئیں ڳالھ سُݨ۔ جی سئیں، جی، جی۔ شاید جو داݨے ݙسݨ والا۔ بالکل۔ چوکھے۔ جیڑھے ہوندن جو ݙو بک۔ ݙو بک نا، اساں ڈھیر اے جھولی ہے نا، جھولی۔ کوئی نہ، کوئی نہ، کوئی نہ۔ اے ݙیکھ سئیں، ٻال آندے، او کریندے جھولی۔ اے کوئی نہ بھائی، اساں ڈھوئیں تے جو کھڑے، اساں ڈھیر نہ، نہ، او تاں ٻئی ڳالھ ہے نا۔ نہ، اساں ڈھیر تے گھنسوں۔ جیڑھے شاید داݨے ݙیویندے، ݙو بک ݙیویندے۔ اساں انہاں کنے شاید داݨے وی گھنسوں، لازمی گھنسوں، کیونکہ اساں کݨک ڈھوئیں تے کھڑے ہیں۔ تے ول داݨے دا حق تاں بݨدا ساݙا۔ جیویں تریشر اتھاں آسی، تہاکوں اساں لائیو ݙکھیسوں۔ اساں ہیں ٹائم حالی کݨک ڈھوندے پئے ہیں، کݨک جیویں ڈھو گھنوں، تاں ول اڳلی ویڈیو شروع کرسوں بھئی۔ اے سئیں قلفیاں والا آیا کھڑا وے، اساں کول قلفیاں گھننے آں ڄلدے۔ قلفیاں والے بھائی آئے کھڑے ہن سئیں، قلفیاں گھندے پئے اساں۔ ݙیکھو۔ ایسے کتنے دی قلفی ہے؟ 20۔ اے ڈبی؟ ڈبی 30۔ اچھا۔ چلو، یہ وی ہل ٹھیک ہے نا۔ آپ پھر ترے کیوں گھندا ہے؟ پنج کیتے نے۔ نہیں، او ترے کٹھیاں کیتی کھڑے نا۔ یار، ایک منٹ چھل دے۔ قلفیاں کھاندے پئے اساں۔ ہک میں، ہک چاچے دی، ہک ماما۔ اچھا، مامے گنڈے سے؟ مامے واسطے منہ ݙاڑھی ݙیکھو۔ اے کیا استاد جی؟ اتوں اے تے تلوں ٻئی۔ چاکلیٹ ہوندی ہے نا اتے۔ یار، ہکو سواں مال ݙتا کرو۔ ہکو سواں کپ آئی وال۔ اے ݙیکھو، ݙیہدے پئے سئیں۔ اتوں چاکلیٹ تے تلوں پیلا مال۔